مل بی، آئی ءِ خوبصورتی و براہداری بی، آئی ءِ باغ و کہچر باں، تو آہانی نازینگ، آہانی توسیپ کنگ، آہاں دیما آرگ، تو اے ریڈیو یا براڈکاسٹنگ ءِ کار ایں، یا سوشل میڈیا مرچی دور ءِ ضرورت ایں، یا الیکٹرانک دور ایں، تو اے دور ءِ کار کنوکیں کہ سوجکار ہستاں کہ ڈائریکشن دیاں یا آہانی واسطہ پروگرام ریکارڈ کناں، تو اے سک المی ایں، پرچہ کہ تئی علاقے ءِ بارہ تو بزانے تو آئی ءِ بابت ءَ فکرمند بے، آئی ءِ واسطہ کار کنے۔ شرپداراں، ناصر ءَ کوئٹہ چہ وتی کمنٹس داتا، مئے مجلس ءِ توسیپ و ستا کتا۔ و ہمے وڑا احسان بٹ کشمیری، آزاد کشمیر ءَ چہ، خان یوسفزئی ءَ، و چہ اہلا خان ءَ ہم چہ کوئٹہ ہم مئے مجلس ءِ توسیپ کتا و شمارا اسپیشلی سلام کتا۔ منتواراں، وعلیکم السلام۔ شرپداراں، لازم اے مجلس ءَ زیبدار کنگ ءِ واسطہ ٹیم ورک ءِ ضرورت ایں، تو ٹیم ورک ءِ حوالہ ءَ درستانی کردار انچو کہ سلیم صاحب ءَ درستانی نام گپتاں، سلیم صاحب ءِ وتی کرد ہم ہستاں کہ مجلس رنگ بولان ءَ خوبصورت کنگ ءِ واسطہ، و یک لیڈرشپ ءِ ہم رول ہستیں، مئے بانک صدیقہ خان کہ اے مجلس ءَ زیبدار کنگ ءِ واسطہ ہم یک کردارے یا مزنیں کردارے رہشونی کنگ ءَ، رہنمائی کنگ ءَ۔ تو شرپداراں، اے حوالہ کار کنگ ءِ ضرورت ایں۔ کلیم اللہ صاحب، انچو کہ صابر ءِ سوت ءِ توکا بلوچستان ءِ توسیپ و ستا استا و رنگ ظاہر بوگا، تو بلوچستان ہر نیمگا خوبصورت ایں، بلے آئی ءِ پدر و ظاہر کنگ منی تہ شمئے ذمہ واری ایں۔ جی۔ جی، زاہد صاحب، ہمے کہ گانا کہ چلگا صابر علی ءِ، ابراہیم عابد ءِ کہ پربندتاں مکران ءِ کہ توسیپ و تعریف کنگ، اے یک وے آف فارمیٹ ایں۔ جی۔ اے یک، مطلب، گانا ءِ ذریعہ بھی تو وتی علاقہ ءِ دروشم ءَ، آئی ءِ ہرچی خوبصورتی ہستیں، آئی ءِ توکا کہ ہرچی معدنیات ہستیں، یا کہ سبز و فروٹ و پھل ہر چیزے ہستیں۔ ہاں۔ تو صابر علی ءَ بچار اے گانے توکا او مکران، او مکران، آئی ءِ مکران ءِ نایہانی ہم توسیپ و تعریف کنگا، گوشداروکاں اشکنانگا کہ اودا ہستیں۔ او زرے ہم ناما گرگا، علاقہانی ہم ناما گرگا، ماہیانی ہم ناما گرگا۔ ہرچی کہ مطلب کہ مکران ءِ توکا کہ ہرچی مئے ہما پیداواری صلاحیت ہستاں کہ یک خوبصورتیں جاگہ، یک چیزے ہستیں، آئی ہم اے شعری دروشمیں۔ نوں ما ہمے گوشگ لوٹیں کہ کجام بھی فارمیٹے بہ بی، یا شعر و سوتے شکل ءَ بہ بیتیں، یا گشندہ گانا یا شکل ءَ جنتے، یا کہ یک براڈکاسٹرے، یا کہ یک ولاگرے، یک وتی ہما پیجانی ذریعہ کہ آنی یک ویڈیو بنانی شنگ و تالان کنتیں و مردمانا پیش دارتیں۔ ایشی ءَ چہ یک چیزے دیما کتیں۔ یک مقصدے وہ کہ بھی کہ ایکسپلور بیتیں آ علاقہ ءِ وردن و وراک، آ علاقہ ءِ سوگات، جی۔ آ علاقہ ءِ ہما جاگہ و خوبصورتی کہ ہرچی کہ پوائنٹ ہستاں، آ دیما کہاں۔ دومی مئے یک کوشش بوتا زاہد صاحب کہ ما گوش لوٹتا کہ ما علاقہانی جاگہاں کا ایکسپلور کنگ ءِ ساتھ ساتھ ما یک وتی عوام ءَ را، وتی ہما کہ مخلوق رونتیں، چاہے بلوچستان ءِ ہما علاقہ ءِ، ہما ڈسٹرکٹ ءِ، ہما ہند و دمگ ءِ جندے مردمے بنتیں یا ڈنا چہ آؤکیں مردمے بنتیں۔ نوں ما چارتا مخلوق اے چیز ءِ سر کاراں و اے چیز ءِ کار کنگ ءِ ضرورت ایں۔ ایشانی حفاظت و رکھینگ ءِ واسطہ ما صرف حکومت و دومی ادارانی چمداری لوٹیں، ما عوام ءِ توکا یک چیزے ڈیولپ کنگ ءِ کوشش کنگا کہ جی۔ آ وت بکنن۔ جیسے اے انا جھیل اڑوک وغیرہ کہ اے مئے کوئٹہ ءِ نزدیک تریں سائٹ ءَ، مخلوق مزنیں تعدادے ءَ ہفتہ اتواران چھٹیان روچ ءَ روتیں، اودا ننداں، ٹائم پاس کناں، پکنک ہم کناں، کنور وغیرہ کناں۔ جی۔ بلے آن ما ہر وقت ہمے گوشتگ کہ شما کہ اے چیز ءَ کنگے، شمئے چیز ءَ، شما ایشانی حفاظت کنگ ءِ واسطہ یک پبلک ءِ، یک مردمے ذمہ داری ہمیش کہ پلاسٹک ءِ، کاغذ ءِ، بوتل ءِ، کچرا ءِ چیزے پکنک کناں، باقی سرتکیں چیزیں آمودا ہما آپانی لمبانی دور دیگ، ہما یا کہ ہما ہشکیں زمین ءِ ہما کنڈی ءَ دور دے، ایشاں چہ بہتریں کہ ہما انتظامی ہستاں، ڈسٹبن بنائینتگاں، آہانی توکا برواں ایری بکناں، یا ڈمگے وتی ہمراہی ءَ بہ برنت، دگہ جاگہ دور۔ مطلب، ما گوشیں کہ ما کہ میڈیا ءِ ہما مردم ہستاں کہ ہرچ فارمیٹ ءَ، اگاں چہ ویژول ٹی وی و فیس بک و دومی چی شکل ءَ بہ باں یا ریڈیو ءِ آواز ءِ میڈیم ءَ بہ بنتیں، یا گانا یا سوت و شاعری ءِ شکل ءَ کہ کسی ءَ را کلوہ و پیغامے دیگ لوٹی، بلے ہما ایشی کہ ہما علاقہانی شعور و آگہی ءِ واسطہ مردمانی ہما وڑیں چیز جوڑ بکن کہ واقعی مخلوق ءَ کمو یک شعورے یا آگہی یک قسمے بیتیں۔ جی۔ پرچہ کہ جاگہانی حفاظت کنگ ءِ مختلفیں فارمیٹ ہستاں، مختلفیں اشتہار ہم مختلف ادارہاں داتگاں، سائن بورڈ وغیرہ لکھتگاں کہ بھائی شما کہ ٹھیک ایں، اے جاگہ ءِ حفاظت کنگ ءِ واسطہ۔ ما چارتا نا، مئے کراچی ءِ کہ مئے زر ہستیں، ایشانی توکا ہما گندگی ءِ یا کہ پلاسٹک و دومی کچرانی یک کنڈی ءَ دور دیگ ءَ چکے سے بلاہیں نقصان۔ جی۔ نہ صرف سمندر ءَ را بلکہ آئی خوبصورتی ءَ، آئی آپ ہم چل بی خراب بیتیں۔ آئی چہ علاوہ سمندر توکا کہ ہرچی کہ ہما ماہی و مچھلی و اے دومی چیز ہما حیات کہ ہستا نا، جی۔ آن چچو نقصان رسیتے نا۔ اے وڑیں چیزانی گرودار کنگا ما لوٹیں کہ مئے میڈیا تھرو مئے یک کنٹریبیوشن ہمے بی کہ ما کسی ءَ را شعور و آگاہی دات کت بکنیں۔ باز جوان۔ شرپداراں، لازم آگاہی، سرپدی و زانگ لازمی۔ پدا اے درائیں چیز میڈیا ءِ ذریعہ بوت کن۔ تو ہمے الیکٹرانک میڈیا بوگ ءَ، و مروچی مئے ریڈیو پروگرام ہمے سوشل میڈیا و انٹرنیٹ ءِ ذریعہ پورے دنیا ءَ چارگ ءَ انت۔ تو لازم دور ءِ مطابق ءَ روگ اے جوانیں چیزے۔ ریڈیو ہم بندات زرتا رنگ بولان مراگش ءِ سلسلہ۔ تو لازم بلوچستان ءِ بازیں ریکارڈنگ ریڈیو پاکستان ہستیں، بازیں پروگرام ہستیں، تو ہمے تھرو ءَ اے شنگ و تالان باں۔ سلیم صاحب، انچو کہ شما مجلس رنگ بولان ڈیجیٹل دنیا پیش کنگ ءَ، ریڈیو پروگرام باں و مختلف مردمانی خیال و فکر باں، آنی زانت باں، تو مروچیگیں دور ءَ ایشی ضرورت چنچو زیادہ ایں، پرچہ کہ تئی ڈن ءَ درملک ءَ مردم نشتگ انت۔ و ہمے تھرو ءَ تو آہاں حال دیئے وتی علاقہانی بابت ءَ، وتی موسیقارانی بابت ءَ، وتی گشندہانی بابت ءَ، اے چنچو المی ایں؟ جی۔ باز زیات اہم ایں، جی۔ گپے کو شما واجہ زاہد دشتی صاحب، بچارے کہ اگر ما چاراں کہ انچو ما کو موڈ آف کمیونیکیشن کہ ہستی نا، آ بدل بیگ ءَ نا، انچو کہ واجہ گو، واجہ کریم اللہ صاحب گو گوشی، مطلب سوت ذریعہ، سوت ذریعہ ما وتی ہند دامان، وتی ورگ، وتی چی کہ خوبصورتی مئے علاقہ نی، آ کل ما یک سوت ذریعہ مخلوق ءَ سر کو، سوت تا میوزک ہم است، سوت تا ما گوشیں کہ دمبورا ہم استے، بینجو ہم استے اور طبلہ ہم استے، بلے ہمے کلانی ہواری ءَ کہ یک ما کہ شاعر کہ استے نا، وتی لفظانی ذریعہ ءَ کہ خوبصورتی ءَ کہ اظہار، خوبصورتی اظہار کا، گڑا ہما گلوکار کہ استے نا، اشی را اظہار کنگے۔ انچو مرچی اگر دور باری تا ما چاریں، گڑا مرچی اے موڈ آف کمیونیکیشن تا سوشل میڈیا باز بلائیں کردار ادا کنگے۔ مرچی اشتاری یا اگر ما چاریں کہ ریڈیو پاکستان اے رنگ بولان کہ ہمے کہ سوتا، اے ہما سوتا کہ ایشانی ہچین وڑا کسے ہم ایشانی بدل کارگ نہ کن۔ اور مرچی شکر الحمدللہ ما چاریں کہ پی ٹی وی بولان اے مراگش تا رنگ بولان اور واجہ کلیم اللہ صاحب کوشش میں پوریں ٹیم کوشش اشے اے سوت دنیا کونا کونا اسکان سر بیگے۔ اشی تا شمے مزنیں کردے۔ انچو ما چاریں کہ اے کہ مرچی باندا کہ ہر کجام کہ میڈیا میں دیمروی بیگے، گڑا ہما میڈیا میں تا شفٹ بیگ وقت ضرورت ہے۔ اگر ما اے کنڈا نہ رویں، گڑا ما زندہ بیگ نہ بائیں۔ اگر مرچی دور باری تا ما چاریں کہ مرچی سوشل میڈیا دور ہے، مرچی ڈیجیٹل دور ہے، ڈیجیٹل ایرا ہے، تو اے ڈیجیٹل ایرا سے اگر ما فائدہ نہ زرت، گڑا ما وفتوکیں قومے۔ اگر ما اشی سرا فائدہ زو، اشی دیمرئی واسطہ محنت کو، محنت شرط ہے۔ بشار یک انچوش کہ واجہ گو گوشی کہ ہر چیز تا محنت بی، گڑا ہما کار بیگ بی۔ اگر محنت مہ بی، مخلصی مہ بی، گڑا اے کار بیگ نہ بیا۔ اور اے ڈیجیٹل دور انچوش کہ آسان گندگ بی، انکا آسان چیز نہیں کہ یک جوانیں پروڈکشن کنگ یا جوانیں پروگرام کنگ یا جوانیں یک مجلس کنگ ہاترا ہم یا جوانیں پروڈکشن واسطہ سوچ ہاترا ہم یک جوانیں سوچ، جوانیں فکر واسطہ یک مجموعی یک معلومات، ریسرچ، کل چیز ہوار بیاں گڑا رو۔ تو ما اے ہم باز المی ہے کہ ما سوشل میڈیا ءِ ہما استعمال را پازیٹیو کنیں اور آئی کریڈیبلٹی کہ ہستے نا، آ بالکل خراب مہ بی۔ مرچی چارن کہ مخلوق سوشل میڈیا ءِ ذریعہ ءَ کہ ہند و دامانانی فوٹو اندا، چیز اندا، بلے ہما ہند و دامان کہ ہستا آ بلوچستان کا آئی را دومی ہندے گر گوشاں، یا اگاں یک معلوماتے، ہما معلومات صحیح، ایکچوئل معلومات سر نہ بی، تو اے کہ فیک نیوز یا ہمے کہ سوشل میڈیا ہما کہ منفی استعمال ہے نا، ہمائی وجہ سے اشی کریڈیبلٹی کم ہے۔ بلے ما ہمے کہ مرچی مراگش کنگ ءَ یا مے وتی سوت، اے مے وتی کاپی رائٹ ان سوتا، مے مراگش تا گپ و تران، اے کل ہما گپ و ترانا ہما کہ کریڈیبل ان سورس گپ و تران بیا یا شما مہمان کارے، ہرچنکا مہمان مے ادا آتگا، آ جوانیں جوانیں شخصیت بوتگا۔ تو انچو اے کہ ادارہ ءَ ایشانی بلائیں ذمہ داری بی۔ ہمے ہاترا ما مرچی وتی موضوع کہ شما انچو کہ کو کہ براڈکاسٹنگ کے ذریعہ یا ہند و دمان کہ مے ہستا سیل سپاٹے آئینی کہ ما گوشن کہ دنیا تا آئی را پجینگ، آئینی معلومداری دیگ اور ایکسپلور کنگ گون اوار اوار ما وتی ذمہ داری ہنم پورا کریں۔ انچو واجہ گو کہ مے آبی حیات ہرچنکا کہ ہست نا، آئینی ہم باز مزنیں نقصانے ما وت کنگ ءَ کہ ما وتی بیچاں رویں، ما چاریں کہ مے کنڈ ملیر بہ بی، پسنی بہ بی، یا ما گوادر اگر گپ کنیں، گوادر گپ کنیں، تو یقین زانے کہ اے پورا ہیں کہ مے علاقہ ہست نا، ادا من گوشین باز مزنیں پوٹینشل مے ہستے، آ مے فشریز گے، مے فشریز باز بلائیں یک انڈسٹریز ہے، بلے مے ہمے پکنک کنوک، مے ہمے چکر کنوک، ہمے مے نوجوان کہ ہست نا، آ در رواں گڑا پلاسٹک کے استعمال، پلاسٹک انی غیر ضروری استعمال اور ہما کہ کچرا۔ کچرا، چیز، بوچ، ہمائی استعمال اشی ما وتی ماحول ءَ خراب کنیں، ہما ماحول خراب بیگ وجہ شی مئے اے پیغام ہم سوشل میڈیا ذریعہ یا باز خراب رو۔ اگر ما اے پیغام را، اگر ما اے کہ مئے سوشل میڈیا ذریعہ یا اگر ما اے وتی پیغام را مرچی دیما دیم دیگن کہ مئے ہند و دامان اے سیل و سپاٹیں جاگہ کہ ہستنا، اشانی رکھ و سنبھال اور آبی حیاتانی رکھ و سنبھال۔ و انچو کہ نوں موسم ہم بدل بیان روگے، زاہد صاحب، ما چارگن کہ کوئٹہ تا ماشاءاللہ نوں پروگرام تا ما انچو واتگ اتیں گڑا اے سی مدام چلیتگ اتا، بلے مرچی ما وار وار اے سی بند کنگے، چونے مارا سرد بکا۔ تو ایشی کہ نوں موسم چینجنگ حوالے ایشی اگر گپ کنیں تو ما وتی جنگلانی ہم، جنگل کہ است نا، جنگل میں ہرچنکا مئے جنگل است نا، مئے جنگل ءَ ہمائی دارن سوچیں، غیر ضروری طریقے سوچیں۔ باید کہ ما ایشانی لحاظداری بکنیں۔ لحاظداری بکنیں، چیزتے اے کل مئے خوبصورتی ہے۔ باز جوان۔ باز جوان۔ درائیں چیزانی رکھینگ، پہازگ سک المی۔ شرپداراں کان یوسفزئی ءَ مئے پروگرام ءِ توسیپ ءُ ستا کتگ۔ منتوار واجہ۔ منتوار واجہ۔ شرپداراں، ہمے وڑا مجلس ءَ میوزک ءَ نبی کہ میوزک یا ساز اہم ہے اور نئیں بلوچ وتی یک توار